الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. وقال الله تبارك وتعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وبارك وسلم تسليما. کاهوڙين خفي اسين، کاهوڙين خفي اسين، وڃي سوجهي لڌو سبحان. عاشق انهي اکرين وڃي لنگهيا لا مڪان. هو سان گڏجي هو ٿيا، هو سان گڏجي هو ٿيا، بابو سي بريان. سڄو ئي سبحان آيو نظر انهن جي. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. معزز سامعين ڪرام، تعارف حضرت علامه مولانا سائين حسين بخش رباني ڪرائي ڇڏيو. تمام دوستن جو سادات ڪرام، علماء ڪرام، حفاظ عظام، علائقي جا معززين، منهنجي مديني واري مير جا ديوانؤ، السلام عليڪم. مهينو آهي ربيع الثاني جو، شان آهي سهڻي عبدالقادر جيلاني جو. مهينو ڇا جو آ ربيع الثاني جو، شان آهي سهڻي عبدالقادر جيلاني جو. منهنجا دوست عزيز، انشاء الله منٽ جيڪي رب ڳالهرايا اهي منٽ ڳالهائيندس اڄ رڳي الله جي قرآن مان، ۽ اهو الله جو قرآن ڀلي 10 منٽ ڳالهايان جيڪو رب ڳالهرائي مون کان، پر اهي قرآن ڪريم جا دليل ۽ آيتون ڏئي پوء اٿندو سڄڻ سائين جو ديوانو، جو ڪوئي توهان کي ائين نه چوندو ته هيء ڳالهه هٿ ٺوڪي هئي، جيترو انتظار ڪيو اٿو ايترو مزو وٺو. منهنجي سهڻي ڪريم رب پنهنجي پاڪ قرآن ڪريم جي اندر ارشاد فرمايو، الله يجتبي اليه من يشاء. منهنجي بي نياز رب فرمايو، مان الله جي مرضي آ. الله جي ذات فرمايو، مان الله جي مرضي آ. منهنجا مولا، تنهنجي ته سڀ مرضي آ. رب چوي ٿو، جيئن مان الله جي سڀ مرضي آ، ائين هيء به منهنجي مرضي آ ته ڪنهن کي امڙ جي پيٽ مان ڄمندي ڄام بنائي ڇڏيان، اها مان رب جي ذات جي مرضي آ. ڪنهن کي ڄمندي، الله يجتبي اليه من يشاء ويهدي اليه من ينيب. هڪڙن کي محنتون ڪري هدايتن وارو بنايان، هدايت واري رستي تي هلائي هلائي پنهنجو محبوب بنايان، رب چوي ٿو، اها به منهنجي مرضي آ. ۽ هڪڙن کي امڙ جي پيٽ مان ڄمندي ڄام بنايان، الله فرمائي ٿو، اها به منهنجي مرضي آ. جڏهن رب جي قرآن ڪريم کي سامهون رکنداسين، اهي ٻئي نعمتون الله جي ذات سيدنا عبدالقادر جيلانيء کي رب نصيب فرمائي ڇڏيون، ڇو ته سيدنا عبدالقادر جيلاني اهو جوان آ. دنيا جو دستور آ، دنيا جو هر ٻچو جڏهن امڙ جي پيٽ مان نڪرندو آ، اما جي پيٽ مان نڪرندو آ، فطرت بشريت تي نڪرندو آ. علماء ڪرام ويٺا هن، اسپيڊ منهنجي تيز هوندي چند منٽن جي لا. جڏهن ٻچڙو اما جي پيٽ مان نڪرندو آ، فطرت بشريت تي هوندو آ. بشري فطرت ڇا کي چئبو آ؟ منهنجا دوست عزيز، رڳي روئڻ ۾ پورو هوندو آ، رڳي امڙ جي طرف توجه ڪندو آ، اما ڪيڏي مهل ٿي کير پياري. جيئن ٻچو وڌندو ويندو آ، ابي جي چيچ وٺي ڪري مسجد ڏي ويندو آ. اڃا وڌندو آ، ابي جي چيچ وٺي ڪري جمعي جي نماز تي. اڃا وڌندو آ، روزن جي طرف. اڃا وڌندو آ، حج عمرن جي طرف. جملو ڏيڻ ٿو چاهيان، انسان ڄمندو آ فطرت بشريت تي، پر جيئن وڌندو ويندو آ فطرت شريعت تي. ڪائنات جي ولين ۾ سيدنا عبدالقادر جيلاني اهو جوان آ، جڏهن ڄائو آ ته فطرت بشريت تي نه ڄائو آ، پر ڄمڻ سان فطرت شريعت تي ڄائو. توجه منهنجا دوست عزيز، توجه منهنجا دوست عزيز، وري جملو دهرائيندو هلان، ان سادن پنهنجي ڀائرن جي لا، جيڪو ٻچڙو امان جي پيٽ مان فطرت بشريت تي ڄمندو آ، جيئن وڏو ٿيندو آ، فطرت شريعت تي هلندو آ، پر عبدالقادر جيلاني آيو آ، دنيا جي تاريخ گواهه آ، جيڪا تاريخ وڻي کولي ڏسو، امڙ جي وجود مان آيو آ. رڳي آيو ناهي، پر دنيا کي ٻڌايو آ ته مان. مصطفيٰ جي شريعت تي ثابت قدم ٿي ڪري پوء دنيا ۾ قدم رکيو آ. سڄو ڏينهن امڙ چاهيندي آ ته منهنجو ٻچڙو کير پيئي مگر عبدالقادر جيلاني کير نه پيئندو آ. ذرا توجه، اما به معمولي عورت ناهي، ام الخير فاطمه سهڻي آ جيڪا تهجد جي نماز ۾ قرآن ڪريم جا الاء ڪيترائي پارا پڙهندي آ. اها اما سڄو راز ڄاڻندي آ مگر راز کي دنيا جي آڏو آشڪار ڪرڻ جي لاء دنيا جي عورتن کي گڏ ڪندي آ. او پاڙي واريون هيڏي اچو، او وڏڙيء عمر واريون هيڏي اچو، منهنجو ٻچڙو ڄائو آ، سڄو ڏينهن گذري ويو آ، ٿڃ نه ٿو پئي. پاڙي جون مايون ڪا چوي پاسي ۾ سور هوندو، ڪا چوي پيٽ ۾ سور هوندو. عبدالقادر جيلاني سهڻو محبوب سبحاني انتظار ڪري رهيو آ. ٻيپهريء جي اذان به آئي آ. عبدالقادر جيلانيء امڙ کان کير نه گهريو. ٽيپهريء جي اذان تي به نه گهريو. جيئن مغرب جي اذان آئي آ، عبدالقادر جيلانيء دانهن ڪري چيو، اما! اما تنهنجو ٻچڙو الله جي ذات ڄمڻ سان پنهنجي محبوب جي شريعت جي مطابق پيدا فرمايو آ، فطرت شريعت تي آيو آ. منهنجي اما توکي خبر ناهي ته افطاريء ۾ دير ڪرڻ سان روزو مڪروه ٿي ويندو آ. اما جلدي ويجهو آ ته تنهنجو ٻچڙو رمضان جي روزي جي افطار ڪري ڇڏي. اگر اذان جي آواز ڪجهه دوستن جو خيال هوندو آ ته اذان جي آواز کي ٻڌي ڪري عبدالقادر جيلانيء اما جو کير گهريو. اذان جو آواز ته ٻيپهريء جو به آيو هيو. اذان جو آواز ته ٽيپهريء جو به آيو هيو. ليڪن سيدنا عبدالقادر جيلاني نه ٻيپهريء تي نه ٽيپهريء تي جڏهن مغرب جي اذان آئي آ، ذرا سوچ مسلمان مغرب جي اذان آئي آ، ڄمڻ واري کي اها به خبر آ، آذان ته اچي رهي آ، هيء ٻپهريء جي آ، هيء ٽپهريء جي آ، هاڻي جيڪا اذان اچي رهي آ، اها روزي جي افطار جي اذان اچي رهي آ. جڏهن بغداد جي اندر منهنجا دوست عزيز رمضان المبارڪ جي 29 جي شام ٿي وئي، الله جي قدرت ڏي نهاريو، آسمان تي جهڙ اچي ويو، ڪنهن کي خبر نه پئي پوي هاڻي اڄ رات عيد آهي يا ناهي، ڇو ته سڄي شهر ۾ ڳالهه هلي وئي هئي ته عبدالقادر جيلاني محبوب سبحاني رمضان جي مهيني ۾ ڏينهن جو اما جو کير نه پيئندو آ. معززين سڄو منهنجا دوست عزيز. معززين گڏجي ڪري فائنل ڪيو ته عبدالقادر جيلانيء جي امڙ ڏي نياپو موڪليو، جيڪڏهن عبدالقادر جيلاني سڀئي شهر وارا سحريء جي تياري ڪري ماني کائي تيار ٿيجو، عبدالقادر جيلانيء جي امڙ جو جواب جو انتظار ڪجو، اگر عيد جو چنڊ ڏسجي ويو هوندو، پهرين شوال هوندي ته باک ڦٽيء کان پوء عبدالقادر جيلاني اما جو کير پيئندو، اگر چنڊ نه بيٺو هوندو ته عبدالقادر جيلاني کير ڪونه پيئندو، يعني ايمان وارن جي عيد به رب ڪرائيندو آ، عبدالقادر جيلانيء جي گواهيء سان ڪرائيندو آ. اهو ئي سبب آ جو اڄ ڏينهن تائين ديوانا سيدنا عبدالقادر جيلانيء جو نالو وٺي عيدن جي مٿان عيدون ڪري خوش ٿي ويندا آهن. اڃا مون کي جواب ڏيو، مان جملو وري موٽائي هلان. عام ٻچڙو اما جي پيٽ مان ڄمندو آ، فطرت بشريت تي ڄمندو آ، وڏو ٿيندو ويندو آ، فطرت شريعت تي ايندو آ. سيدنا عبدالقادر جيلاني اما جي پيٽ مان نڪتو آ. فطرت شريعت تي آيو آ، ٻڌاء اڳتي وڌي ڪاڏي ويو آ؟ چئو فطرت رضا جي طرف ويو آ. هر ماء جو ٻچو فطرت بشريت تي ڄمي، وڌي هلي فطرت شريعت تي اچي، مگر سيدنا عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه اهو الله جي محبوب جو ٻچڙو ديوانو پروانو جيڪو ڄائو فطرت شريعت تي آ، جيئن وڌڻ شروع ڪيو ٿي. منهنجا دوست ننڍڙي عمر ۾ بابا سائين دنيا ڇڏي ويا. هاڻي اهي علماء کان توهان ڳالهيون ٻڌيون هونديون، ڪرامات غوث الاعظم جون ٻڌيون هونديون، ليڪن مان اها ڳالهه ٻڌايان جيڪا توهان ڀلي نه ٻڌي هجي. منهنجا دوست عزيز 10 منٽ تيار آهيو يا ناهيو؟ 10 منٽ تيار آهيو نه؟ او ڪرم ڪجان ڪو هن ڪوجهن تي او محبوب سبحاني سهڻا دلبر جوان جيلاني ڪرم ڪجان اسان ڪنن ڪوجهڙن تي او ڪرم ڪجان ڪو. عزيزان من! اڄ قرآن ڪريم مان کولي ٻڌايان علماء ڪرام ويٺا آهن هڪڙي ڳالهه ڪري بعد ۾ محبوب سبحاني جي ڳالهه ڪري اسپيڊ ۾ آيو هان اسپيڊ ۾ ٿو وڃان ڇو ته منهنجي صحت جي مون کي خبر آ ته مان ڪيئن هتي پهتو آهيان ڳالهه نٿو ڪرڻ جي ضرورت سمجهان الله جا ٻانهڙا بني اسرائيل قوم ڪهڙي قوم؟ ڳالهايو ڪهڙي قوم؟ بني اسرائيل جي قوم. حضرت موسيٰ عليه السلام الله جو نبي آ، بني اسرائيل قوم جو نبي آ. حضرت موسيٰ عليه السلام جي دور جي اندر هڪڙي ڳوٺ ۾ ماڻهو قتل ٿي ويو. ڇا ٿيو؟ مان عام ٺوڪي ڳالهه نه، مستند ڳالهه. ماڻهو قتل ٿي ويو. جنهن قتل ڪيو ان ايڏي اٽڪل ڪئي پنهنجي چاچي کي دولت جي بنياد تي قتل ڪري ٻئي ڳوٺ ڏي پيرا ڇڏي وري صبح جو سويل وري ڀاڳيو بڻجي ڪيرن ۾ شروع ٿي ويو. هاڻي خوني نه پيو لڀي. سڀئي ماڻهو گڏجي آيا. ڪنهن ڏي آيا؟ حضرت موسيٰ عليه السلام ڏي آيا. اي الله جا نبي! الله جا نبي! اسان جو چڱو قتل ٿي ويو آ، هيڏي دولت وارو قتل ٿي ويو آ، اسان کي ان جو خوني نه ٿو ملي. پهرين آيت پڙهان وري آخري آيت پڙهان، وچ ۾ پنج ست آيتون علماء کان ٻڌي وٺجو توهان کي ٻڌائيندا. الله جي سهڻي نبيء الله جي دربار ۾ عرض ڪيو، رب ذوالجلال جي طرف کان جواب مليو، واذ قال موسيٰ لقومه ان الله يأمرڪم ان تذبحوا بقرة قالوا اتتخذنا هزوا قال اعوذ بالله ان اڪون من الجاهلين. الله جي سهڻي نبي موسيٰ ڪليم الله الله جي دربار ۾ عرض ڪيو، اڻ پڙهيل به ڳالهه سمجهو ڳالهه ڪهڙي آ، ڳوٺ ۾ قتل ٿي ويو، خوني نه پيو لڀي، ڪنهن ڏي آيا چئو الله جي. الله جي نبيء ڏي آيا. الله جو اولو العزم پيغمبر جيڪي پنج هن، انهن پنجن مان هڪڙو دلبر تون به آهين. اسان کي قاتل الله کان پڇي ڏي. الله کي حضرت موسيٰ عرض ڪيو، مولا! هن همراهه جو قاتل ڪير آ؟ الله جواب ڏنو، انهن کي چئو، انهن کي چئو ته وڃي هڪڙي ڳئون ڪهن. توجه ڪيو قرآن ڇا ڪهن هڪڙي هڪڙي ڳئون ڪهن اتذبحوا بقره انهن کي چئو ته هڪڙي ڳئون ڪهن جڏهن الله جي نبي ان پنهنجي قوم کي چيو الله جو حڪم آ وڃي ڳئون ڪهو انهن چيو قالو اتتخذنا هزوا اي الله جا نبي اسان تي ٺٺولون ٿو ڪرين، اسان تي ٽوڪون ٿو ڪرين، اسان چئون ٿا ته قاتل وٺي ڏي، جواب ٿو ڏي ته ڳئون وڃي ڪهو، الله جي نبيء جواب ڏنو، قال اعوذ بالله ان اڪون من الجاهلين. پنج ست لاڳيتيون آيتون پڙهندا وڃو، جڏهن انهن کي ڳالهه سمجهه ۾ اچي وئي، انهن چيو، سڻا پوء ڳئون ڪهون ته ڪهڙي ڪهون؟ رب ٿو چوي، قالوا ادع لنا ربک يبين لنا ما هي ان البقرة تشابه علينا وانا ان شاء الله لمهتدون. وچ. وچ ۾ ٽي چار آيتون ڇڏي ويو هان، جنهن جو سرسري مقصد ٻڌائي وڃان. حضرت موسيٰ کي چيو، ڳئون ڪهون ته ڪهڙي ڪهون؟ الله کان پڇ ڳئون جو رنگ ڪهڙو آ؟ الله رنگ ٻڌايو. حضرت موسيٰ ان رنگ جون ته ٻيون ڳئون به هونديون. وري رب قرآن جي آيت نازل فرمائي، اي منهنجا موسيٰ چوين اها ڳئون ڪڏهن هر ڪانه ڪاهيندي آ، اها ڳئون ڪڏهن پاڻي ڪانه وهندي آ. هاڻي معاملو ڇاهي؟ قتل ٿي ويو آ، ڳولڻو خونيء کي آ. رب ٿو پيو چوي ڳئون کي ڪهو، الله جي ذات بابرڪات جا ٻانهڙو. آخري آيت پڙهي پوء ڳالهه ڪيان. الله فرمايو، واذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما ڪنتم تڪتمون فقلنا اضربوه ببعضها. او سني سينو چوڙو ڪري دنيا ۾ هل. الله جي قرآن ڪريم کي کولي پڙھ. الله فرمائي فقلنا اضربوه ببعضها ڪذالڪ يحيي الله الموتيٰ ويريڪم آياته لعلڪم تعقلون. الله فرمايو، چوين ڳئون ڪهن، ڳئون جا رنگ الله ٻڌايا، ڳئون جا وصف الله ٻڌايا، ڳئون جون نشانيون، اها ڳئون آهي ڪنهن جي جنهن جي رب هيڏو پيو قرآن ۾ ذڪر ڪري. جملو مقصد وارو اهو آ، قوم ڪنهن جي آ چئو بني اسرائيل جي، امت ڪنهن جي آ موسيٰ ڪليم الله جي. عزيزان من، الله جي ذات فرمايو، چوين ان ڳئون کي ڪهن، جڏهن بني اسرائيل جي قوم ان ڳئون وٽ وڃي پهتي، ڳالهه کٽائي اچان، ڳئون وٽ وڃي پهتي، الله جي نبي چيو ڳئون کي ڪهو، جڏهن ڳئون ڪسي وئي، الله جي نبيء چيو، منهنجو رب ٿو چوي، ان ڳئون ڪٺل جي گوشت جو ٽڪرو ان موئي جي جسم کي هڻو، رڳي مئل ماڻهوء کي ڍور جي گوشت جو ٽڪرو هڻڻ توهان جو ڪم آ، ان مردي کي زنده ڪرڻ مان رب جي ذات جو ڪم آ. توجه هڪڙو ئي جملو دل کولي سني پيو گهمجان دنيا ۾، الله جي قرآن کان ذرا پڇ ته سهي منهنجا مولا ڇا مردن کي زنده ڪرڻ جي لاء تو رب وٽ طاقت ناهي؟ الله چوي ٿو آهي. منهنجا مولا تنهنجي سهڻي نبيء وٽ طاقت ناهي؟ الله چوي ٿو آهي. حضرت عيسيٰ جو زنده مثال آ. ليڪن منهنجا مولا آخر راز ڪهڙو آ؟ ان بني اسرائيل قوم علماء ويٺا هن، ان بني اسرائيل قوم ان ڳئون کي ڪهي ڪري جيڏي مهل ان ڳئون جي گوشت جو ٽڪرو ان مئل جي جسم کي هنيو، مئل قرآن ٿو ٻڌائي ته اٿي ويٺو، جيڏي مهل اٿي ويٺو، ماڻهن چيو ڏي خبر توکي مارڻ وارو ڪير آ؟ ڀائٽي ڏي چيچ ڪري چيائين ماريو به انهي آ، وري هاڻي ڀاڳيو به اهو ئي بڻجي ويو آ. ڪتابن جي ڳالهه نه قرآن جي، هاڻي تفصيل ۾ وڃڻ جي بجاء تي مان ڳالهه کي مڪايان. هاڻي اچو ته ڏسون ته مئل جيڪا ڍور ان کي ذبح ٿو ڪجي، ان جي ڍور جي ذبح جي جسم کي لڳڻ سان مردن کي زنده الله ڪيو. ڪنهن ڪيو؟ الله ڪيو. پر ان ڍور جي ڪهڻ جو حڪم ڪنهن ڏنو؟ وري ان ڍور جي ذبح ٿيڻ کان پوء ان جي گوشت جو ٽڪرو مئل جي جسم کي هڻڻ جو حڪم ڪنهن ڏنو؟ الله ڏنو. ڇا منهنجو الله ڊائريڪٽ جيئرو نه پيو ڪري سگهي ڇا؟ هاڻي اچو ته هن ڳئون جو پيڇو ڪيون ٻن لفظن ۾. ڳئون ڪنهن جي هئي؟ علماء ويٺا هن. بني اسرائيل قوم جي هڪڙي ولي الله جي ڳئون هئي. جڏهن هو دنيا پيو ڇڏي. جڏهن اهو دنيا پيو ڇڏي، ان جي گهر واريء کي اميد هئي يا ٻچڙو ننڍڙو هيو، زال کي چوڻ لڳو، ٻي منهنجي ڪائي پراپرٽي ڪانهي، هي ننڍڙي وڇيرڙي منهنجي آ، هن کي جهنگ ۾ ڇڏي ڏي، مان الله جي حوالي ڪري ٿو ڇڏيان، جڏهن منهنجو ٻچڙو جوان ٿيندو، الله جي ذات منهنجي ٻچڙي جي زندگيء جي لاء ان ڳئون کي ڪشادو بڻائي ڇڏيندو. اها هڪ الله جي صالح ٻانهي جي ڳئون هئي. هاڻي ڪيئن ان کي ملي، اهو وري دوستن کان پڇجو. مان ايترو ٿو چوان، جيڪڏهن بني اسرائيل قوم جي الله جي صالح ٻانهڙي جي ڳئون دنيا ۾ اندر هلي رهي هجي، ان جو ٻچڙو جوان ٿئي، رب چوي ته منهنجي صالح ٻانهي جي ڳئون آ، ان کي ذبح ڪري مرده ماڻهوء کي گوشت جو ٽڪرو هڻو، مان رب زنده ڪيان. هو بني اسرائيل جي قوم آ، هيء سهڻي مديني واري مير جي امت آ. بني اسرائيل قوم جو ماڻهو مرده ڍڳيء جي گوشت سان جيئرو ٿيندو آ. منهنجو عبدالقادر دعا گهرندو آ، رب 12 مهينن جي ٻڏل ٻيڙي تاري ڇڏيندو آ. بني اسرائيل قوم هڪڙي پاسي، منهنجي مصطفيٰ جي قوم الڳ آ. منهنجا دوست، جيئن انبياء ۾ منهنجي مصطفيٰ جو شان نرالو آ، ايئن اولياء ۾ سيدنا عبدالقادر جيلانيء جو شان نرالو آ. جيئن امتن ۾ تمام امتن جي سردار هيء امت آ، ايئن وري ولين ۾ منهنجي ڪريم رب سيدنا عبدالقادر جيلانيء کي اعليٰ مقام عطا فرمايو آ. امام ربانيء جو مقام اعليٰ، منهنجا دوست عزيز هر الله جي ولي جو مقام اعليٰ، ليڪن مان آخري قرآن جي آيت جو دليل ڏئي پوء اٿان. اڄ اهو دليل ٿو داسوڙي وارا توهان کي ٻڌايان جو زندگي نه ٻڌو هوندو. اڄ توهان کي قرآن ڪريم مان سيد عبدالقادر جيلاني ڪڍي ڏيان پوء بس. گهڻي ڳالهائڻ جي همت ڪونهي. طبيعت جي حوالي سان ليڪن جڏهن قرآن مان توهان کي ڪڍي ڏيان سيد ذات عبدالقادر نالو جيلاني شهر اهي ٽئي شيون قرآن مان ڪڍي ڏيان پوء خوش ٿي ويندؤ پوء مان ڀلي اتان ڏک نه رهندو پڪي ڳالهه آ. اکي ڦيرا اي ڏس يار هر پير اسان جو آ. لک مبارڪ اٿو دستگير اسان جو آ. لک مبارڪ اٿو دستگير اسان جو آ. حق واري جماعت آهيون، حق واري جماعت آهيون، اسان يارن ڌڻي ڪا ناهيون. حق واري جماعت آهيون، اسان يارن ڌڻي ڪا ناهيون. چئو ياريء وارو ننگر ۽ کير اسان جو آ. لک مبارڪ اٿو دستگير اسان جو آ. جنهن وٽ دماغ آ دماغ تيار ڪري، جنهن وٽ قلم ۽ پين آ قلم پين تيار ڪري، جنهن وٽ موبائل آ موبائل تيار ڪري. هڪڙي سوال جو جواب توهان ڏيو.